Subscribe to my channel. بسم اللہ الرحمن الرحیم۔ ہاں جی، ماڑے بھینو تے ماڑے بھراؤ، السلام علیکم۔ میں ہاں سحرش، امید کرنی ہاں کہ تساں ٹھیک ٹھاک ہوسو۔ اج اک نئے ولاگ وچ حاضر ہوئے ہاں جی، اور اپنے بھیناں بھراواں کی اساں پنڈ نی لائف روز ڈیلی دسنے آں اساں۔ چلو، اج پھر اپنے بھیناں بھراواں کی یاد کرنے آں، اور ولیج، تساں کی پتہ ولیج نی زندگی کیسی ہے، اور جدوں اساں صبح اٹھنے آں اور سویرے اساں کی نئے تو نئے کم نظر اچھنے نے، اساں اپنے بھیناں بھراواں نال شیئر کرنے آں۔ تے تساں ساڑے چینل کی لائک، شیئر، سبسکرائب لازمی کریا کرو، تاکہ تساں نئی اپڈیٹ آسانی نال لبھی جایا کرے۔ اور امید کرنے آں کہ تساں ساڑا ولاگ پسند اچھنا ہوسی، اور ساڑے چینل کی سبسکرائب لازمی کریا کرو، تاکہ تساں نئی اپڈیٹ آسانی نال لبھی جایا کرسی۔ صبح اٹھے آں تے اساں نئے تو نئے کم اساں کی میسر ہوئی جانے نے، اور اج اساں جیڑا کم کرنے آں اور دسنے آں اپنے بھیناں بھراواں کی کہ کیا کچھ کری رہے آں۔ اج ساڑی زینب بھی روزہ رکھے اور ریسٹ ماری رہی ہے، ستی ہے، راتی عبادت بھی کیتی ہے ماشاءاللہ۔ اور اج گرمی کافی زیادہ تیز ہے۔ ادھر وہاب بھی سبق یاد کری رہیا۔ وہاب، کیا سنا پیپر ہی؟ آخری؟ واہ جی واہ، چلو جی، کل ہن اس نا لاسٹ پیپر ہے۔ اور راتی عبادت کیتی سی یا کونی؟ صحیح؟ کیڑی مسجد گیا سے؟ اپنی مسجد۔ روزہ ہی؟ اج تائیاں روزہ وہاب رکھے اور راتی عبادت کیتی ہے۔ تے فہم القرآن نا پیپر ہے، لاسٹ پیپر۔ خوشی؟ کیا خوشی محسوس ہونی پئی الا؟ خوشی میکی پتہ بہت زیادہ ہونی ہے کہ جان چھٹسی ہے نا۔ چلو، عید تے سوکھی گزرسی نا۔ اج چاچے ہوراں کھوتی کوئی ادھرے باڑی آندی ہے۔ کیا آندا نے؟ کیا آندا نے؟ مٹی آندی ہے، مٹی، مٹی۔ گارا لاساں۔ اے پھر ہور لاساں نا۔ ہاں۔ پت فلم بنا۔ ٹھیک ہوئی گیا۔ چاچے دا کون؟ روزہ۔ کتھوں آنے پے ہو؟ کتھوں؟ ٹھیک ہوئی گیا۔ اے مٹی آنے پے، گارا لاساں کیونکہ بیڑے نے کافی حالات خراب ہے۔ ہن اساں تساں تکنے پے ہوسو پیدل جائی رہے آں اور دسنے آں اپنے بھیناں بھراواں کی کہ کدھر جلے آں۔ اے تکنے ہوسو چاچا ہور وی آئی گئے ن۔ تے اج اے تکو نا لدے آنے کھوتی پر مواد، اج کھوتی کم کرسی نا صحیح۔ پچھا، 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 پچھا۔ چاچا ہور سوٹی لپڑوائی ہے تے پچھا پچھا آئی جو جی۔ اور ماڑے خیال اچ کوئی سونے نی چیز تے نہیں نا وچ لدی نے، کوئی بہوں بھاری لگنی ہے، کوئی دیگ شیگ تے نہیں نا؟ ہیں؟ مٹی ہے۔ ہیں؟ کس نی مٹی ہے؟ مٹی جیڑی جس وچ اساں دبل ہوساں۔ اے تکو نا ماشاءاللہ جی، پنڈ نی لائف زبردست۔ اور اے دیہاڑے تساں پتہ وے، ہن عیدی کی وی تھوڑا ہی ٹائم رہی گیا، کیا خیال نے عیدی نیاں تیاریاں سٹارٹ ہوئی گئیاں۔ تے اج اساں اٹھے ہاں، ساڑا کافی جیڑا نا بزی ڈے سی۔ ہائے ہائے۔ بس کرو بس، اساں اندر کی جساں۔ کھل، کھل، کھل۔ ریسٹ۔ وہاب تو کوئی سیٹھ بنی کھلتے آ، وہاب یرا آ کم کرا۔ وہاب جیڑا نا آ گیا جی۔ وزن ایک سائیڈ ہوئی گیا، کافی ہے وزن۔ اور اے وہاب ہن کھوتی جولی ہے اور ادھر ملائکہ وی جیڑا تکو نا دابڑے پر آنی پئی ہے۔ واہ، ماشاءاللہ، سارے بندے اپنا اپنا کم انجام دے رہے۔ می دیو میکی۔ میں پھانٹے والا کم انجام دیساں کیونکہ سوکھا کم ہے۔ بس۔ وہاب لے کھوتی واپس۔ اے کیا ہے؟ کنجلی ہے نا جولاں؟ ہیں؟ ماڑے خیال اچ ہن ٹوری رہے، اساں دوئے بچی گئے ہاں۔ ٹھیک ہے، تساں اس کھوتی کی جولو بن، اے کار، وہاب، ٹھیک ہے؟ تے میں انہاں مائیاں نے حالات تکی شاں کہہ کچھ کری رہی ہن۔ تے اپنے بھیناں بھراواں کی وی دساں نالو نال ہی۔ جلنے آں جی اساں بن اور دسنے آں کہ کتھوں مٹی آنی رہن۔ اور کنکاں نی تیاری تکو نا بس لپنے پے، او بنی کنک تے کافی چلانا کڑکی گئی ہے۔ اے لی پٹھانا نی کنک، اے جدوں پئی سی این کافی خراب ہوئی گئی، ویسے پہلوں ٹھیک سی۔ اک نکی پٹھی اے پتی ہے اور نظر کونی اچھنے پے، پتہ نہیں کتھوں مٹی ڈھونے پین۔ مائیاں ریسٹ ماری رہی ہیں تے کیا وجہ؟ نہ، اساں اچھو نہیں، ساڑا کم ہور، انجام ہور ہے، کیمرہ مین بس۔ اے کسی نے بٹے، بٹے وی چائی جلو۔ اے مٹی، اتھوں مٹی۔ کیا امی کدھر اچانک پلان مٹی نا سونا بنی گیا گارے نا؟ مٹی بیڑے نال رکھنا پیا۔ پوریاں سردیاں سو اسے طرح گزاری اوڑیاں۔ ہن گرمیاں تو زیادہ ہوتی ہے۔ اے مٹی پٹی رہن۔ بس ایک ادم بیڑے نہ لانے۔ شو جو پھر آ ایک اور آن سن نہ جائے، ہن تکنے آن کنے۔ اس کی پتہ نہیں کیا ہویا۔ وہ ادھر نہ گئیاں پٹیاں۔ اوئے! گئیاں چرنیاں پیاں۔ پٹھے واپس ہوئی گئے نہیں تھے۔ اولا پانی آئی گیا سی نا۔ ٹھیک ٹھاک پٹھے ہوئی گئے۔ اساں نے اتھے ایڈے سوہنے ہوئے گئے۔ اس وار کپی ڈال دے۔ ساڑی بکری اتھے وچ بنی آئی ہے۔ دوئے پدیاں نے۔ اور کیا، ہن جی اسی تے جساں لے 12 بجے۔ چلو اساں وی کھلتے ساں، چلو تھوڑا جا اساں وی اپنا حصہ بائی چھوڑاں۔ اے چادراں تے ماڑا بڑا کم ہے۔ پا پرلے کول بھی نہیں ریڑیاں دی۔ میں کچن وی تاکساں۔ اساں آیا، چلو اساں وی مٹی تھوڑی پٹی چھوڑاں، اپنا حصہ ادا۔ امی مٹی جوڑ نے سوئی۔ مٹی تے جوڑ ہے، ہن نیڈی کھنی چھوڑساں تاں۔ کھوتی کی نہیں، کھوتی منع کری اوڑی سی سو۔ او ملائکہ ہی چوائے دابڑے۔ اساں ایسے دو پھیرے، اک پھیرا لانے آں۔ ہاں، چاچا آنے سن۔ اے لو۔ اے لو۔ اے ہوئی گیا نے۔ اے رولے نے پنڈاں نے۔ گاؤں لینی زندگی۔ نہ، بڑی چنگی ہے۔ ٹھڈی ٹھڈی ہوا چلنی ہے تکو۔ کاشا بھی اٹکنا۔ نو پرابلم، اس کی جوڑی کنے آ؟ اس کی کوئی سکیاں لائے ہوئے آ؟ اے بہت لگر لمبی ہے جی، ترٹی گئی ہے۔ اے ہے بھی نکی ہے۔ ماڑی لمبی ہے، تاں سی، صحیح نہیں، اس نے دستا۔ اے پئی نے، ہن جوڑنے رہو۔ مٹی بے خیر سونا، جلو اساں ہی تبھی انتظار ہے بیٹھے ہیں سب۔ ملائکہ بھی ایک سٹی ریسٹ ماری گی۔ ڈاڈی ہے؟ نہ، پلی ہے۔ ڈاڈی تے کونی۔ اتھے چھاں میں تاں نہیں تے روزہ رکھی تے کتھے مٹی روزہ رکھی تے انہاں کیا یاد آئی ہے جی گارا لانے۔ ہاں، گئی رمبی۔ رمبی بو بکواس ہے امی سونی۔ یہ کوئی رمبی ہے؟ انہاں چاہی ہوندی ہے، لیکن رمبی کوئی کمے نہیں دا۔ اے اتنی مٹی پٹی چھوڑی نے، ہن کون چاسی؟ اور کیا کھوتی کیا پھیرا میں سا اوکھیاں ہوئی تے چلو لدائی چلیاں۔ چلو جی، ساڑی زینب بھی آئی گئی۔ زینب روزہ ہی؟ اج زینب ساری رات جڑا نا اساں عبادت کیتی ہے، ماشاءاللہ۔ تے اور روزہ بھی رکھیا سو، ہن تک او کتھے دیاں جانا، اور ہن مٹی کنے واسطے بھی آئی گئی، ماشاءاللہ۔ چلو اچھو نا، دابڑا رکھو نا، اچھو تشریف رکھیو۔ چو، پاؤ، پاؤ اس مٹی۔ اے لو دابڑا۔ کیڑا؟ گورا؟ ٹھیک ہے۔ بائی دیوس۔ زینب کی بائی دیونا تھا۔ تھوڑی بس۔ پھر یہ روزہ تروڑی اوڑسی۔ اوئے۔ زینب، انو بنانا، انو بنانا۔ اے زینب جلی۔ منڈی بڑی کمنی آ تے اس کی توڑ پہنچایا، ٹھیک ہے؟ انو رکھی نہیں ہے، ٹھیک سی نا؟ دے انو بنائی دیوں۔ آ۔ بناؤ، انو بنایا نا، ہن ٹھیک ہوئی گیا نظام، ہن چبھن نہیں لگا س۔ کر، کر، کر۔ بس، ہن ٹھیک ہے نا؟ آرام سکون نال جانا، ٹھیک ہے؟ ساڑی زینب بڑی کمے آلی دھی ہے۔ آرام نال ادھروں، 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 ادھروں جا ماڑی۔ یا مدد کراں میں؟ ہیں؟ اے راہ، اے پدرائی۔ ماڑے پر امید نہ رکھے۔ تو پڑھو دابرے، انشاءاللہ بندے میں بلانی ہاں۔ آرام نال زینب۔ زینب، تساں کی پتہ ساڑی ٹکی کتنی بڑی ہے، چڑھسی، پھر کار جاسی سٹسی۔ اندر، اندر۔ الا اک پرو میں وی چائی کنسو اولا جا۔ بندیاں نی کمی ہوئی گئی ہے جی، انہاں کھودی وی واپس بھیجی چھوڑی ہے، تے مسئلہ بنی گیا۔ اس نی وجہ تو صرف میں اک دابڑا چاساں، او وی نکا جا۔ کیونکہ میں مسے گھرا نا کم کرتا آئی ہاں۔ نہ، نہ، اے تے پائی جی بہت دابڑا بھری چھوڑیا تساں۔ اے تو او اے دوئے پارے۔ نہ، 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 نہ۔ اک تو چاہنا، اک میں چاساں، رمبے وی چاساں۔ پائی جی نہیں۔ ایڈی لیول طاقت ہی کوئی، مسے گھرا نا کم مکائی تے آیا۔ بڑے کوئی نہیں آیا، خیر۔ اج ویسے بزی ڈے ہے۔ بڑے اے سنی ضائع جاسی نا مٹی۔ اے بہوں پارا پائی جی۔ ہن بندے کو نہ رہے، ہن اسی اس کی ہولا کرو۔ انہاں مرتی گئے۔ از جڑی لگی گئی۔ جیڑی جانے نہیں لگی، میں پتہ میں بہی رہے ساں، میکی ماڑے وزن نہیں چاہن ہونا، انہوں بھی کونی تھے۔ بڑے ہوئے، وہ کیسے نہ انہوں بنا۔ کڑیاں بھی غائب ہوئی گئیاں جی۔ اور اے دو دابڑے بھرے ہوئے نے، ادھر مٹی پٹی ہوئی ہے۔ انہاں کھوتی ساڑی واپس کری اوڑی، اصل وچ مسئلہ آیا ہویا۔ پھر بہی جو، مطلب کوئی آئی ہی جائے۔ بہی جانے آں۔ اور انہاں سب بندے کھنی آندے نے۔ کتنے دابڑے گئے نمی؟ ترے۔ ترے۔ زینب بھی ایک اور دوہرا پھیرا لایا۔ تے اے ملائکہ بھی آئی گئی ہے۔ اور میں بچی گئی ہاں۔ کیا صورت حال ہے؟ ہاں، ہاں۔ ہاں، ملائکہ۔ ہولی ہے۔ صحیح بانیاں نے۔ اصل راز نہیں بانیاں نا۔ کتی تے ایویں اڑکی سی نا۔ راز اپنا پیشہ تے پھر پیسہ۔ ماڑا گلا۔ نہ، نہ، سکا ہے نا اجے، اجے بڑا ٹائم ہے۔ اجے تاں سویرے، اجے ساڑی سٹارٹ ہوئی ہے روٹین کم کرنے نی۔ تو کچھ ساڑی دھی شیر ہے، تریا پھیرا لانے واسطے بھی آئی گئی۔ مٹی سٹی روزہ بھی رکھا ہوا ہے۔ روزہ بھی رکھا، انہوں دابڑے میں ڈالا ہوا ہے۔ کدھر جا رہی ہو جناب؟ میں دابڑا رکھیا سی۔ تو پھر میں مڑی پھر اور کھوتی نا انہاں پلانا ہی لائی چھوڑیا ہے، تے ریسٹ ماری دی ہے۔ سٹی چھوڑ۔ اوئے ہوئے، اتنی بزری۔ زہریلیاں سٹیاں نے اوئے، تھکی گئی ہو؟ اے مٹی تروڑیاں چ بائی نے مٹی، اور بیڑے چ لاساں۔ کافی کنڈیشن خراب ہے۔ وعلیکم جی۔ وعلیکم السلام جی۔ ٹھیک ہو؟ اللہ کا شکر۔ اج کدھر آئے ہو جی؟ اج تساں نے گھر آئے ہاں، ستی ہے نا۔ بڑے دیہاڑیاں بعد آئے ہو۔ ظاہر ہے، ٹائم ہی لگنا، کیا کریے؟ راتی عبادت کیتی نے؟ عبادت کیتی۔ کیڑی مسجد گئے سو؟ مسجد کوئی نہیں سی۔ 10، 10:30 بیٹھے ہیں اپنی مسجد تے مڑی گھر آئے۔ ٹھیک ہوئی گیا۔ اور سناؤ، روزے کس طرح جانے پے؟ اللہ کا شکر، سب خیر مہر ہے۔ روزے گزری گئے؟ روزے گئے، اج اللہ نے حوالے۔ گرمی سٹارٹ نہیں ہوئی گی؟ گرمی تھوڑی تھوڑی ہوئی گئی۔ کوئی روزے مکی گئے ہو، کیا گرمی آکھی اسی۔ ہن عیدی نیاں تیاریاں سٹارٹ؟ عیدی تیاریاں کرو۔ بالکل۔ راتیاں امید ہوئی تے سی جے۔ صحیح؟ ہاں، اچھا نظر کوئی۔ 30 روزے نہ رکھنے؟ 30 جنوں نہیں ہونے۔ پکا؟ چانس دی پے۔ ماموں آنے پین کہ 30 روزے نہیں ہونے۔ اس مکی بھی لگنا کہ 29 ہوسن، تساں بھیناں بھراواں بھی بانا جی کمنٹ کتنے روزے ہوسن۔ چانس دسنے، اللہ ہی جانے ہن اگے۔ پچھلی واری 30 ہوئے سن نا؟ ہاں، پچھلی واری 29۔ تساں کہنے ہو 30 ہون یا 29؟ ساڑے حساب 30 ہوئے چنگے، اک طرف رکھی رکھنا ہور۔ چلو، تکنے۔ ہور کیا ہن کرنا؟ گرمی آئی گئی ہے، مکھیاں بھی تپانیاں پیاں۔ مکھیاں تے مچھر دو چیزاں آئی گئیاں۔ بالکل۔ چلو۔ ہور کیا کریے پھر؟ یہ والا۔ صحیح؟ ہاں، رمضان مبارک جائی رہیا۔ اگلے قسمت یا نصیب ہے اگلے سال۔ چلو جی، زندگی ہونی چاہیے اج جی۔ زندگی ہونی چاہیے۔ دودھ کنے آئے سو؟ دودھ مڑے کونی کھڑیا، گھر والے آئے تے دودھ کونی کھڑیا، میں دودھ پینے، کیا کرنا، کیا دیساں کی جو دیں نا۔ ٹھیک ہوئی گیا، چلو ٹھیک ہے پھر۔ ٹھیک، اللہ نے حوالے، خدا حافظ۔ خدا حافظ۔ زینب، تو روزہ رکھ بھائی۔ ہیں؟ کتنے بجے افطار کیتا سی؟ تساں نال کرنی پئی آ نا۔ نہ، جلدی۔ زینب بھائی پھر توڑ کو نبھایا۔ شکر الحمدللہ روزہ کھولی رہے ہاں۔ اور زینب، زینب ماڑے روزہ کونی توڑ نبھایا، کیا وجہ؟ زینب اصل وچ روزہ توڑ نبھایا، ماندی ہوئی گئی سی، باہر چڑھی گیا سی۔ اک دابڑا چانے نال۔ مٹھی، مٹھی نا اک دابڑا۔ منہ اچ۔ لیزا۔ میں بازاروں آندی سی، ٹھیک ہے؟ صحیح۔ چلو، ہن چاساں بھانڈے تے پھر پڑھساں نماز۔ زینب، تو چائے نا بھانڈے۔ ٹھیک ہے؟ تے انشاءاللہ کل اک نئے ولاگ وچ ملاقات ہوسی۔ اللہ سوہنے نے حوالے۔ اور واہ، می لگنا روزہ کوئی زیادہ ہی، کیا زیادہ کھائی اڑی؟ ہیں؟ ایکسرسائز کری رہیا جی۔ نماز پڑھی؟ پانی پیتا اسی۔ اج جیہڑا نا اصل وچ پانی زیادہ پین ہویا۔ اے واب، روزہ کیا بنا سی؟ روزہ کچھ نہیں ہے۔ واب نماز پڑھی رہیا اور ہن اساں وی پڑھساں نماز۔ تے انشاءاللہ کل اک نئے ولاگ وچ ملاقات ہوسی۔ تے اللہ سوہنے نے حوالے۔